وَإِذْ بَوَّأْنَا لِإِبْرَاهِيمَ مَكَانَ الْبَيْتِ أَلَّا تُشْرِكْ بِي شَيْئًا وَطَهِّرْ بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْقَائِمِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ۔ و یاد بکن ہما وہدا کہ ما جاگہ دات ابراہیم علیہ السلام ءَ بیت اللہ ءِ جاگہ، اے کہ شریدار جوڑ مکن گوں من ہچ کسا و پاک و صاف بکن منی لوگا طواف کنوکانی واسطہ و اوشتوکانی واسطہ و رکوع و سجدہ کنوکانی واسطہ۔ چہ اے آیت ءَ زانگ بیت کہ نوح علیہ السلام ءِ طوفان ءَ رند کہ بیت اللہ ویران بیت، پدا آئی ءِ ویران بیگ ءَ رند ابراہیم علیہ السلام ءَ آئی ءِ جوڑ کنگ ءِ بندات کت، شروعات کت۔ و آ دنیا ءِ تہ ءَ اولی مسیت ایں۔ حدیث ءِ تہا کیت، چہ ابو ذر رضی اللہ عنہ ءَ روایت ایں کہ من جست کت، اے اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم، اولی مسیت کجام ایں کہ جوڑ کنگ بتگ؟ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ درائینت کہ مسجد حرام۔ من جست کت کہ پدا؟ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ درائینت کہ آئی ءَ رند بیت المقدس۔ ابو ذر گوشیت کہ من جست کت کہ اشانی درمیان ءَ مدت چنچک ایں؟ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ درائینت کہ 40 سال۔ صحیح مسلم، کتاب المساجد، باب اول مسجد وضع فی الارض۔ پاک و صاف بکن منی لوگا، بزاں چہ شرک و ہر پیمیں پلیتیاں آئی ءَ پاک و صاف بکن۔ طواف کنوکانی واسطہ و اوشتوکانی واسطہ و رکوع و سجدہ کنوکانی واسطہ۔ ادا چہ مراد نماز انت، چو کہ قیام و رکوع و سجدہ نماز ءِ اہمترین رکن انت، پمشا ادا گچین کنگ و نام گرگ بتگ انت و ہمے پیما نماز و طواف ءِ ذکر ادا اللہ پاک ءَ پمشا کتگ انت کہ اے دوئیں عبادت گوں خانہ کعبہ ءَ خاص انت۔ چونکہ نماز ءِ قبول کنگ ءِ واسطہ المی انت، لازمی انت کہ نماز کنوک ءِ دیم گوں قبلہ ءَ بہ بی و ہمے پیما طواف تہنا ہمائی ءِ چپ و چاگرد ءَ کنگ بہ بی۔